مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سی پیک ءِ درج ءَ پاکستان ءَ 25 ارب ڈالر ءَ گیش سرمایہ کاری کنگ بوتگ، لکھاں مردماں روزگار دئیگ بوتگ۔ ما سی پیک ءِ دومی مرحلہ ءَ داخل بوگا ایں، ایشی ءِ تہا وشحالی ءِ نوکیں دور بندات بیت۔ مروچیگیں پاکستان ءِ واستہ یادگاریں روچے، سی پیک ءِ بازیں منصوبہ وہد ءَ پیش سرجم کنگ بوتگ انت۔ چین ءِ نائب مزن وزیر ہی لیفینگ ءَ گوشتگ، سی پیک دوئیں ملکانی نیام ءَ ارزشت داریں منصوبہ ءِ۔ سی پیک ءِ درج ءَ اربن ریلوے، فائبر آپٹک ہوار جتائیں منصوبہ سرجم کنگ بوتگ انت۔ سی پیک ءِ سبب ءَ دمگ ءَ چاگردی دیمروئی بندات بوتگ۔ سی پیک بیلٹ اینڈ روڈ منصوبہ بار انت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوں چیف نائب مزن وزیر ہی لیفینگ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملکانی سیادیاں ہوار دگہ بازیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءِ دمگ راڑہ ہاشم ءَ کوچ ءُ گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ شش مردم بیران ءُ 10 مردم ٹپی بوتگ۔ ٹپی ڈیرہ غازی خان اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ کوچ کوئٹہ ءَ چہ ملتان ءَ روگ ءَ بوتگ۔ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ، الیکشن ءَ پیسر ملک ءِ جاور گہتر کنگ بہ باں۔ پی ٹی I ءِ چیئرمین ءُ اسٹیبلشمنٹ ءِ نیام ءَ دوری ءُ دلگرانی کم کنگ بہ باں۔ داں وہدے دوری کم کنگ نہ باں، گچین کاری بوت نہ کناں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ لٹ ءُ کٹ ءُ انتہا پسندی ءِ بل پی ٹی I ءِ دور ءَ جوڑ کنگ بوتگ، ما فیصلہ کتگ کہ اے بل پیش کنگ نہ بیت۔ ما گوشتگ اے رنگیں قانون سازی ءَ اشتاپی کار گرگ نہ بیت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، باجوڑ ویل ءَ تیوگیں راج پدر کتگ، رستراں ایمنی ءِ نام ءَ مچی ءِ سرا ارش کتگ۔ اے جے یو آئی ءِ سرا ارشے نہ انت، پاکستان ءُ امت مسلمہ ءِ سرا ارشے۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اگاں نارتھ کراچی، نیو کراچی ءُ سرجانی ٹاؤن ءِ آپ ءِ کنکشن بحال کنگ نہ بوت، بلاول ہاؤس ءِ دیما نندانک جنیں۔ مارا ووٹ دئیگ ءِ بدلا اے دمگ ءِ مردم بیر گرگ بوگا انت، آپ ءِ پائپ لائن برگ بوتگ انت۔ قومی اسمبلی ءَ پاکستان آرمی ایکٹ ترمیمی بل 2023 منظور کنگ بوتگ۔ سینیٹ ءَ اے بل پیسرا منظور کتگ۔ بل وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ پیش کتگ۔ اے بل ءِ اطلاق سویلین ءِ سرا نہ بیت۔ آرمی ایکٹ ترمیمی بل 2023 ءَ سپریم کورٹ ءَ برجاہیں مقدمہ ءِ سرا اثر انداز نہ بیت۔ I T ءِ بنجاہی وزیر ءُ ایم کیو ایم پاکستان ءِ راہشون امین الحق ءَ گوشتگ، مسلم لیگ نون ءُ ایم کیو ایم ءِ نیام ءَ انگت ءَ مزن وزیر ءِ بابت ءَ شور ءُ سلاہ نہ بوتگ۔ مزن وزیر ءَ گپ ءُ تران ءِ واستہ کمیٹی جوڑ کتگ۔ امید انت کہ یک دو روچانی نیام ءَ گپ ءُ تران بندات بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، ہستیں دور ءَ اے وڑا نوکری بہا کنگ بوگا انت، گوست ءَ اشی درورد نیست۔ بلوچستان ءِ ورناہاں میرٹ ءِ ضرورت انت، کرپشن ءِ ہمراہی ءَ نوکری ہم بہا بوگا انت۔ بلوچستان ءِ زمین در قانونی درج ءَ بہر ءُ بانگ کنگ بوگا انت۔ گوستگیں 5 سال ءَ ابید دلپروشی ءَ دگہ ہچی نہ رستگ۔ اوستہ محمد ءَ گوستگیں 10 روچاں برجاہیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ، کئور ءُ شیپاں ہار کتگ۔ ترندیں ہورانی سبب ءَ بازیں کنال ترکتگ انت، چہ ایشی ءِ سبب ءَ جہلی دمگ ءَ آپ گپتگ۔ آپ مہلوک ءِ لوگانی تہا پترتگ، چہ ایشی ءِ سبب ءَ لکاں کلدار ءِ تاوان بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا نصیر آباد ہم بشی ہورانی سبب ءَ اثرمند انت۔ بشی ہورانی سبب ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگا مہلوک ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ نصیر آباد ءَ گوستگیں سال ءِ بشی ہوراں ہم باز اثرمند کتگ۔ صحبت پور ءَ ترندیں ہورانی سبب ءَ تیوگیں ضلع ءِ سیم نالہ آپ ءِ سطح برز بوان انت۔ محکمہ ایریگیشن ءُ ضلع انتظامیہ بے تواری ءِ سبب ءَ سیم نالہ ءُ نہراں ترک مان آیگ ءِ ترس گیش بوتگ۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ سوراب ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ زمیندارانی سدانی ایکڑ ءِ کشار ہار ءَ تباہ کتگ انت۔ مہلوک ءِ چات ہم آپ ءَ تاوان داتگ۔ ہور ءُ مشین ہم ہور ءَ تاوان داتگ انت۔ کاران ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ گیشتریں دمگاں مہلوک ءِ لوگ ءُ جاگہ کپتگ انت۔ ہزارانی حساب ءَ کہول اثرمند انت۔ کشت ءُ کشار ہم تباہ بوتگ۔ مہلوک ءِ مال ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ قومی اسمبلی ءِ باسک محمد اسلم بھوتانی ءَ گوشتگ، اگست ءَ اسمبلی تحلیل بنت، نومبر ملک ءَ نوکیں گچین کاری بنت، ما لوٹ ایں کہ ملک ءَ پلگاریں گچین کاری بہ بنت۔ مئے قول فیصلہ کنت، چہ ایشی ءَ پد من گچین کاریاں بہر زورگ ءِ جار ءَ جناں۔ کلات ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ کلات ءَ وردنی چیزانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوگ ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر طبقہ دو وہدی نان ءَ محتاج انت۔ شکر ءُ آرت ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک تکانسر ءُ پریشان انت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءَ کلاکانی کلاک موبائل نیٹ ورک نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار نودربر ءُ بیپاری مردم جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ موبائل نیٹ ورک نہ بوگ ءِ سبب ءَ گوں دنیا ءَ مئے رابطہ سستگ۔ شہداد کوٹ ءَ سجاول پھاٹک ءِ نزیک ءَ پٹرول پمپ ءِ جوڑ کنگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پٹرول پمپ روڈ ءِ نزیک ءَ جوڑ کنگ بوتگ، چہ ایشی ءَ چہ گٹر لائن ءُ سیوریج ہم بند انت، چہ ایشی ءَ چہ مارا روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔